ہے تو بلونڈاتے گو مردیا۔ دوشی تو سارا نہ تے تو نگم باندا روچ کو با۔ کر بیائے، بیائے، سرو بیائے، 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 بیائے۔ مزے بے مردی۔ ٹماٹر کلو 100 روپیہ، بیائے لیلام، بیائے، بیائے، پیکج کتا، بیائے۔ یا اللہ، نہ وقت۔ پاکستان ڈرامہ ما کاؤ، انڈیا والا ما کاؤ، رمضان ہے نا، پاکستانی ما کاؤ۔ ارے بھائی، بابا، روچ کے نہ پا، روچ کے پا، پزانا، یہ مشروق من خوشی، اللہ، وترام کو۔ ہاں بچا، تو دا وقت کے پاد نہ پاس سرا ات موبائل گلاشے پادا بے تی آپا گر شر نے پتا سیٹ بیگا بے میں سرا زار گی۔ چطور کنے پادا نا؟ ترا منی کار چہ کاریں، تو نگند مو وپتگاں روچگاں۔ منی کاریں آپ میرے ماتے آپ شپا مینا روچاں سجن بل وپساں، ترا منی کارا کاریں، تو برت کارا کن باکنے کے چین۔ گپ دو نبی، ما روچگاں، ما روچگاں۔ 24 گھنٹہ تو وپتگے پاد نے پاس سرے یار، تو چارے ڈرامہ، چارے ڈرامہ۔ ترا کاری ما بندے دری پروتی پانا کارا بکن، تو شے ما روچگاں۔ من گو مگا نبی، من روچ کشی۔ یہ چو مکا شر نے پادا وتی کاراں و بکنے نا، بزانے شما نا۔ و شپا آپ بنداں۔ ڈرامہ تام برتا تو، ترا منی کار چکار، تو برت کارا کا، منی کار آپ مینا، ما سج شپا آپ مینا، روچا سجن ما واپس ترا منی کارا کار نہیں۔ منا بیل۔ پکی آری دے سیٹ کا میں سرا زارگی، شر یہ میدہ والا وارث کجے؟ من چیزانا کجے، ما گلے ترا دا ہمدا نشتہ من کرا وارگا، ما من دل مانو من کرا موار۔ گلے ترا دا پر کنر چنگی، شمش چنگی چیگنی، امان گوشو۔ ہے تو بلونڈاتے گو مردیا۔ دوشی تو سارا نہ تے تو نگم باندا روچ کو پا۔ تو پدا اتکے دا ٹپ کو نشتا کنر جائے گا ورگا ہے۔ ہیٹ ترارا تو شارا نہ بے ذلیل۔ ارے منی میدہ نبی گرکے، ہچ نبی من روچ بام۔ 12 چارم ٹیلر دراتکا شیر شیر زا۔ مچرا وارے ما میرا۔ ما ڈارے تی کنر دان کے جنو دگے ہچ نہیں دا کنری ورگا۔ یہ منی میدہ نبی، ما واشم روچ بام۔ میدہ گرکے ریشے نا۔ یہ ہتی میدہ ریش نہیں، ترا وہ روچگی مرگے تو نہ مرے۔ ما مرگا نہ مراں، ما زاناں ما ہلاس تے یقین نہ کناں۔ من ٹیلک دراتکگ اتاں، من دپت بیتاں۔ چم دو نہ مراں، نہ مراں، میدہ ریش نے۔ شمارا ہچ یقین نہ کن۔ تربت ڈاکٹر واسطے تی میدہ ریش ہے، کراچی واسطے ریش ہے۔ شرے پادا برو اودا آپا بند۔ یہ کنر نلکی نرو پدا بیا چنڈ بار۔ آ واجہ وپتا اودا چی ما ڈرامہ چاراں، تا اودا اتکے کہ منی میدہ ریشے ما دپ جا کنر وراں۔ تو کا ما عذاب میں اخ دلا درہ درہ کی پیش مرا کلام بگی۔ ما کایاں آپا مینا، من میدہ ہلاس کم کنر منر ماگا، میدہ ڈاک دے، اور سارا شما نبازرا ہچی نہ کتا، درش میں جاتا کتا۔ ہاں، سلام دے نہ کتا۔ کم کنر منر چلے کام کر رہے۔ برو، برو۔ ما گوشت یہ دیکھو، آ من زن چطور روچگی ہے۔ ڈرامہ زری بچاری، نماز نکن، شپرو وقت ڈرامہ چاری کہ ما روچگا۔ ہو، ہو، تئی روچگا بتا پچ بھی چھتری کلام ہے مزہ۔ روچگی من ذکر کا چیز کا۔ ما روچگ بجا سوئی انچو برابر تا، ما رو مسیت تا ذکر کنا، ہچ کرا اعتکاف بنن، من معدہ خراب بجا معدہ۔ اچھا، انچو تک وڑا بیت ما پاس بیت۔ شما شر دوئیں چو چیا کنے؟ شما دوئینانی کارا منی سر واللہ یک چوشی پر نبی۔ یکی واجہ اودا نشتا، کنر چنگی۔ تو ادا نشتگے ڈرامہ چارے۔ انی ماترے تو وتی سر چو مستگی میشے کا چول وجہ کا سجدہ یکتا۔ شما چو چیا کنے شر نہیں۔ وتی کاراں بعد شما واب بزانے۔ سیٹ کے پدا منی برابر کا منا برزا۔ شما زیمدیر منا۔ چو مکنے شر نہیں رمضان ماہیں۔ او انس تو شور کو تو ما دا والا اسن اچکی روچ پر گھتے دراج و ترندے۔ یہ روچ نہ کٹی۔ اے بلو ڈاتے گو ظریفیا، یہ ساچانی موسم تو ہلاس ہے کپگا ہے۔ دروگ بندے تو، ماشاءاللہ تو موسم بچا ڈنا، جمبر لوجان لوجانا یہ نور، واجہ شی ما ہلاس ہے۔ دروگ بندش متی بیہائی، اچھے بیہائی۔ عادت کتش متی بیہائی۔ ہاں بچا، ترا چون تو میں سرا میلا کہ پر پسی روموست کنے۔ واجہ وارتا لاپے چا ڈولا یہ رے ما دا ہلاس روچگا۔ لاپے چا؟ تئی روچگی نہ با بازا۔ تو اثر سر چکار چا داتے تو ناچ چارے، ڈرامہ چارے۔ واجہ روچگی نماز نکا پادی پاد سر سب روچ تی مال ڈرامہ چارگے۔ تئی بازا روچگی نہ با تو اثر نشتے۔ انگا دپت بھی پر کنر مرے چر وا کارا بکا تو شتنا۔ انس، شکار تابل نکا، یہ وسرا روچگیں۔ اشی پر کار مبنداں۔ ما وارث ہرچی، ہرچی چارا، بلے ما روچ ما تی روچگی داشتہ، تی دپ بند ہے منی۔ تی پہ من نورا روموس نکنا سجی روچا۔ برے انس، تو برو بازار دپ بوزی، من ڈرامہ زرون ڈرامہ کوٹتا برے۔ یہ تو زی ڈرامہ نہ زو۔ ڈرامہ نہ زو، وقت ڈرامہ چار دے کار دندا نے، آپم شپا میں نا۔ بازار روے؟ شما روے بازار نے بازار۔ یاسر کرور ما ترا شر گٹگی بیارے گوں۔ شما رو ای رو ڈرامہ زیر نبیل کرنا۔ تو رو چارے چیز گران ہے۔ پرتکال گران ہے۔ برو بیارے گوں، ما واری کٹگی مٹگی مارا وارے نے سیٹ کانٹے آنا، شما وتی مزیر ہے۔ واجہ سیٹ کانتا برے اودا بیارے، کٹگ بھی دیے، سروپ بھی دیے، پرتکال بھی دیے، تو وازار مدے یار روچی۔ او ہمدا سیٹ کانتا اودا پچک ما برے روپ میں بیارے۔ سیٹ کانتا بند کو پول۔ روچگان دیما کس نہ وا، دپچے مردم چیر کاوراں وراں، روچگان دیما پردہ کنا شر نہ یا دلمانی کے بھی، گناہگار وے۔ چونے؟ تر چونے؟ چلپ چلپ میں پاگل رو کے با۔ والا، تم بولو نا۔ دبل مال زیرو دا۔ ما شتا انس تو وزانے تو چیر چکو میڑ نہ پہ مارو ڈرامہ سے ڈرامہ کو۔ یہ ڈرامہ کو، انگت سے روچے، اسی روچگی برا، واللہ تئی روچگی نہ با۔ شر ما روگاں بازار دبوج مبوج چاراں کہاں زیراں۔ تو برو ای آپا بند، واجہ ہا پیلو داتا، اسپستائیں باریں، اودا باکلے کہاں باریں کجا ہیں؟ ما آپا بنداں۔ شپتالو بیار گو، شپتالو، زردالو شاہ۔ شپتالو دیم ترا پنے، دپ چا روچا بیتن، مجبور تو وام تو داتگا ترا۔ مرو ہمیں کٹک مٹک چاراں کہاں، سموسی پکوڑا زیراں۔ کٹک کپ کن بیار، واسطہ مچار کاری اسپی اسپی دے، زکی اچے اسپی تا۔ اسپی تا ڈک جنگا نہیں رہی، مچ تو بے مرانی۔ واحد کرے برو نا، واحد کرے برو، واحد اچے تیوری شپ شوم میں۔ شما زیرگ نزانے، ما ور رواں دی پر بازارا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سوال بیا تو گوشی لتی پاکستان ڈرامہ ما کاو، انڈیا والا ما اپنے رمضان ہے نا، پاکستانی ما کاو، انڈیا والا شاید نہ چارا۔ یہ ڈرامہ ان مانا یک کیں، پاکستانی بشر، انڈیا بشر۔ تو ما نکاڑ انڈیا ڈرامہ دگ دگ بولی گپ ما پجن سمجھ نہ، پاکستانی شر نا۔ قوالی لتی مان کا، مان کا لتی اور کا رمضان ٹائم پاس نہ بھی تو چاری۔ چچ بیت انت زر حالا کن؟ باز نہ، صدیگے۔ وہ 100؟ وہ آٹم تگر 50 ما کتا، مرچی تو 600۔ ظاہر رمضان سیزن ہے نا۔ رمضان ہر چیز سیزن ہے، بزی۔ اے سیزن ہے رمضان، شما ہر چیز رمضان بڑھانے قیمت ہے۔ زر دیگ مارگ انت، قاسم شو ڈرامہ بچار۔ وعلیکم السلام۔ وشے برابر ہے۔ عالم دے مرگ ریٹ چیچ کوئیں؟ 2000 روپیہ مرگ ریٹ ہے۔ ہو، یہ دپ چی انی 1500 رمضان اس ما 2000 کو۔ ما چی کنیں، ہما کو برزا چ گران ہے، مئے فائدہ اتکے یکے صدیگ ہے۔ دگہ ٹیم برزا گران نے، ہمیں کہ رمضان بھی برزا گران ہے، برزا گران ہے، ہر جاگی ارے ہمیں گپا جنا سی برزا گران ہے، برزا گران ہے۔ بیا، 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 ٹماٹر سستا، آلو سستا، 100 روپیہ کلو، بیا، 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 مالٹا، ٹماٹر، بیا، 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 کہ رقم، بیا، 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 سستا، بیا، بیا، بیا۔ بیا کہ رمضان ماہ، بیا، بیا۔ واہ جان، تو کیلو پرتکا ارچی پر، تو قربان کجا پرتکا مزدانا۔ تو شا کنے کیلو 300 کلدار، میں روز آت 1000 کلدار ہیں۔ تو 750 نہ بزے مزیرانے۔ رمضان ماہ برے گوں۔ تو 300 کجا وقتا زیرانی ماہ۔ تو چی لوٹے؟ چینچو سروپاں؟ سروپ 200 کلو ہے۔ سک مہنگا ہے۔ جی مہنگا۔ ای وقت 120 کا پوئے مارا، 80 کرایہ دے گئے۔ 190 مروت کا پانتا کل دے پائے تو میں دے کل دے نصیب نہیں نہیں۔ اس کو مہنگا ہے نا بھی۔ شما وزیر کی دیم نہ ای حالت تو کا مار ٹماٹر کلو 100 کلدار ہے، پیماز کو 100 کلدار ہے، ماٹر 300 کلدار ہے، انگا شما چینے ناز کے نگاہ ہے، شما زیر دیم نہ ہے۔ بیا، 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 بیا کہ رمضان ماہ، بیا، بیا، یار سستا۔ ماٹا، ٹماٹر، ٹماٹر کلو 100 روپے، مفت، مفت۔ بس اس کا جائے، اس کا جائے، 100 کلدار کلو لگتا بھائی۔ بیا، بیا، بیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جوڑے، جوڑے، وشے، برابر، وشے۔ ارے۔ کی صاحب مالٹ کلو ہے؟ مالٹ کلو 300 کلدار ہیں، وشے پٹ کچا۔ پورا مدینہ کٹا۔ یہ اشکے پوست مدینہ کٹا۔ تو پچکن تو پوست نا، ای صبر چینے، ای بلا ٹر رے۔ بڑا آخری نگوزا مالٹانی کلو چچ کت دے۔ آخری میں قیمت قربان، میں ہمیشہ میں گونجا، مرا ہچ پادو نہیں، ایران سے پیتا کہ یہ پرتگال۔ پاکستان وانے، ایران پرتگال ہے، مامی است شما، میں پادو ہمیشہ۔ 20 کلدارا۔ ہچ کو گران زانا، چی کلو 300 کلدار۔ وش پرن تو اے، وش کو نہیں، 280 کلدار پہ دے، پرن برو۔ وتی رمضان ماہ ہے، 20 کلدار ما دے پروانے۔ ہچ کو گران ہے۔ ہمیں کہ رمضان ماہ پھر بھی شما سجی چیزا برے آزمان۔ ما وش جال بیت ہیں، رمضان ماہ قربان، ہما قرآن پہ برزا کے، میں میار نہیں۔ ہر یک کی کر رہے بروچی برزا، برزا، یہ برز نہیں، دروش ما وتے۔ انا مان ہے، مان ہے انا۔ چپاتر، ہما برز ہیں۔ چپاتر گونے تماتا لے سو چاڑینا نے برزا۔ یہ تو زیرے یا نزیرے، تو اصل میں تین مسا دلا داتا۔ انا من وڑے غریب چکو، تو کنے کیلو پرتکال دی، تو سید آنگا۔ رمضان ماہ ہے، برگوں۔ برگوں، برگوں، ما زوت نہ کنے، میں وڑے غریب زوت نہ کنے، تو بدار ہم تو پیسہ رواں۔ کل بیائے، بیائے، سرو بیائے، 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 بیائے۔ وجہ بیائے مردم، ٹماٹر کلو 100 روپیہ، بیائے لیلام، بیائے، بیائے، پیکج کتا، بیائے، او، بیائے۔ ہاں، نا سوال کن تو کرونڈاں کہ بگڑتے گئے۔ ہاں، کم کو لوٹی، ہمیں کہ رمضان نوک پر بھی مہنگائی میں ملک رو آسمان۔ یہ مائی ملک کے تر برداشت کنگ لوٹی، آٹھ وڑا چلگ لوٹی۔ ما نزاناں صلاح الدین، دگہ ملک ء نوک پر بھی رمضان ء حیرات ایں، مچ ایں، زکات ایں۔ مئے ملک ء کہ رمضان ماہ پر بھی پیسرا شپا لسٹا بنائینا یک یکا۔ نی مئے وڑیں گریبی مردم کجام چیز زرت کن؟ ہمیشہ مئے وڑیں گریب نہ کیلو سروپ زرت کن، نہ کیلو پرتکال۔ مئے ملک ہمیشہ برداشت کنگ لوٹی، در دیمترا شر بھی۔ انشاءاللہ شر بھی، شر بھی۔ No, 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 no. اے ترا رپال بجا، یہ دبوج شیر مودا، یہ کتا بانگ بھی ملا مگر بے مردم وارتی۔ تو پیسرا یہ کلوس ما کلوس کتا ورگا ہے، تر چونے سرپد نہ بے۔ ہچ نہ لے تو۔ یہ ایشی ء ہچ مان نہیں۔ مچے سیٹ قادر بخش کر بوشت بزرگتر ہمیں ایشی سیر میں ڈبو جگے۔ یو نیمانا دوشی ظریف سارا ورگا نیم بچے موا مگو تو دگری کار ہے گو۔ ہمیں وقت ڈبو جے بس بھی۔ ہاں، یکی زیر بیا تو نی مہنگائی حالا معلوم ہے، تو بازار شتگے، تو راشن ہے چیز بارو جوس کتا۔ اڑے ای شیر رمضان اچ پیسر 80 کلدار بیتا، انی 120 کلدار ہیں۔ منک تئی وڑے مردم کجا شیر زرت کن ہر رو؟ چہ پٹے مانا مگو آپ کنے اور میں سہی ورنی۔ بلے تو پیسرا یہ لک کارتا۔ شری آگا پہ تو بیل، شیرا تو بیل۔ تئی کٹا کجا آیا؟ تئی پرتکال کجا؟ تو بازار ہے، مرو بازار ہے، کٹک کارا، تیز کارن۔ تو اشکن دستا چلان ڈانے پیدا کے۔ من میدا اشکی مگو تو چیزی کار مورا۔ تو مدام بازارا پیٹی نے کائے، بازار چوشے، بازارا ہڑتال ہے، بازارا مہنگائی ہے۔ تو کٹگا دپا نہ کنے، تو بازار شتگے، تو یہ سبزیاں، یہ چیزاں مہنگائی ہے، تو حال جوست کتا۔ اڑے کٹگ کیلوے 100 کلدار ہے، اقبال سر، کٹگ وابا مگے۔ تو پادا بیا، تو پادا، تو بیا، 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 سر پوچ کنا، تو پادا بیا۔ تو برے ادا سائے گا، پادا۔ سائے گا چی کنے منا؟ سائے گا تو لاڑ دیں وراں۔ یہ تو روچگ نہ ہے۔ یہ حالت منا گنوک کتا، برے کاری منا۔ تو روچگ تو منا کجا وارت کنے؟ تو کاری من گانے ترا، نند دو۔ نند دا۔ کاری۔ وارث مطلب راج سوجی دیاں۔ سوجی بارے؟ سوج منی ایشے قربانا روچگ بی۔ یہ یکی ماہیں، یہ عبادت ماہیں، یہ ما قصہ نکشی روچگ بی۔ تو اگاں روچگ بی، تو اگاں موت ہے، تئی ہون منی سرائیں۔ تئی میدہ علاج یکی ما تو روچگ بی چو مکا شر نہیں۔ بابا اناس تر یقین کا من گوما نبی گر کے من وشا روچگ با۔ زی من روچگ بجن 12 بجن چارا من ٹیلا درائگا شیشیز بیتا۔ بو میرا پدا اشتا کون ریچے ہوا؟ بابا، یہ تی ٹیلا درائگا، یہ تی نفس ترا نہیں لی، تئی میدہ برابر ہیں۔ ماشاءاللہ، چا تو تندرست منا چی ڈاڈترے، چو مکا شرنے قربانا۔ اچھا، میرا گھر کی میں تو نہ میرے ماد میں روچ کے تو دپچے کو تو پشل نہ بے۔ بلے من چی کناں، شر باندا بل ٹرائی کناں۔ باندا ٹرائی بکن قربانا۔ کار نہ بندے۔ ترم کار نہ بند، دائیں روچا دا باب سری پڑا۔ تی کار مت تو واپس آ، تو مغرب پاد کے من مچ مکشے۔ بس نماز بکن، ترے شاہ پاد کے پاد نماز بکن، وتی نماز۔ ہاں، اڑے میدہ انگا مرتگا ہوں، گھر کے مشوق نبی نا۔ مشوق میں مکنا نا، من سارا چو ٹیلک درکاں، دلوشے بگیر تی گوٹا، بگیر سے، یکی گپ کن، ایشی گوٹا بگیر۔ مشوق بس شمی چیزے یکی۔ بلے ہر تو انچو گپ گوشے، باندا ٹرائی کنا چارا ہے، برے۔ مشوقا ہوں اڑے ایر بھی، مستری چیز انسان دلے، انسان نیتیں۔ تو دلا نیتا مضبوط کن، یہ مشوق ہوں اچے نہیں۔ کہاں سر دلا کپتگے؟ بس ارے انشاءاللہ انس، باندا من سارا پاد کنے، ککڑ چنڈی پچے، ہما ککڑ ایری پریجا مکے گا، بیارتی پچنی ورنی، مطلب روچک بھی بارے چاریں تو ریندا۔ ماشاءاللہ کہ میرا۔ تو نہ مرے، تو نیاتا تی بلند کن، تو نہ مرے، ہم تو ککڑا پچا دیاں۔ انشاءاللہ۔ سیر، ورگا سیر نہ بچو۔ مشوق آگو منی؟ او تی مشوق منا۔ بیری، بیری۔ گوانے بزیت سلی مشوق تام۔ کئی کر، کئی کی بھی نہ زو۔ یہ شام ہم کی بھی نہ زو۔ تو سامد کی بھی نہ بزرتے نا۔ ڈنڈا یہ رے دلارا۔ یہ نہ کلام یہ شومی من پٹانا چطور چیزی یار تے پوخ۔ یہ نہیں۔ ایشی مردم مکان واب نہ کپی۔ مگو، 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 شمارا ناکام میشک نہ مگو، پدا، پدا تو دی۔ کمبا پٹان ایشی مکان نا، واب نہ کپا۔ اصل دا راوڑا، دا مشوق نسوار دا راوڑا۔ مہربان تو چارے آگو۔ سمجھ کہ من نبزورتے شام ہم دا سخت روندا۔ شد تنّ کنتے مردم چلائینی۔ شمی مشوقا من گپتم سرا چچ کرگے۔ اوہ، کدی بانگ بی؟ ما غم روچگ نہ با۔ چی روچگ بی؟ ما زانا، یہ مشوق من کشی۔ اللہ، تو اترام کن۔ اوہ، اوہ، اوہ۔ شمی ظریف واب ہے۔ ظریف، او ظریف، ظریف میں میرا۔ اوہ۔ ظریف، او ظریف، ظریف، پادانی نگباسا اسر بانگ بیتا، ملا بانگا، شریں مردم مسیتا نے سنت و چوانگا، اس مذہب پاد میں پاس سرا واب ہے۔ دبو چیم نے اسر بانگے، اسر، اسر بانگے۔ پادا، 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 بی آئی مکان مادر پادا۔ پادا نا۔ پادا نگباسان۔ منا بے وارث الک وارے کجا زندگی؟ او بیم شوکا نبی، بر چطور؟ ما چیزاں نا وارث کجا، انچو تو، انچو وارث۔ پادا سر دزماز اگر مستا۔ پادا۔ شما برو ما ہمدر نماز کنا۔ ایسو تو ہمدر نماز کنے۔ ما جماعت پاش کو پلیت کن دے گوڑا۔ نہیں، شے واسطے تو وارے لوٹ رہے۔ نا، سالا دے، برے بانگ ٹیم نزدیک دیر ہیں۔ عصر بانگ نے بات سرا بیتا، نی جماعت اشتی برے نے نمازا نا۔ نماز رو مسیت؟ ہو، مسیت سے میں سر کے رہا ہے، میں گیٹا درا پال لے گا مسیت سے۔ ہو، برے بس۔ شدیگ میں ہچ نہ۔ ہاں۔ من کلی ہمیں مشوق طلب شدیگ میں ہچ نہ، شدیگ بس برابر۔ مشوقت زینا مخا، تو شارت مشوق زینا مخا، پدا برے۔ بلی میرا ما، ہاں، چارا مچ روچ کا دا۔ برے، برے، مسیت، برے، برے، برے۔ برے۔ من دست ماز نہیں۔ ہاں۔ اسی دن کدی دست ماز بیتا۔ واب، واب۔ بچا بیا ہی نہیں، پدا نواب سے دا۔ ہم تو دست ماز کی نماز۔ تو چے نہیں، تو پادا برے نا۔ ہم برای۔ نہیں۔ نماز 10 منٹ انگا واپس۔ ہاں، بارے علامت ٹائٹ ہے نا؟ او اڑے، الحمدللہ۔ ہاں، گوشاں تو ٹائٹ بے تو واسطے دلا گپت کے بلانے سیٹ میں میرا، میرا۔ ما زاں، ما شان دا برداشت کن گئے چی کہ ہمشی۔ او برداشت لوٹی تو ایمان مضبوط کن بلند۔ ٹائٹ اڑے، ٹائٹ۔ وسرا مرد روچ۔ یا چا، یہ تریپ پہ۔ شیاں واجہ، و پادا برو نماز کن، بانگ بیتا۔ نو، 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 نو۔ دبوجے؟ ہاں، دبوجے، بیا، کٹنا بار، پکوڑا بار، تو نماز نہ کنے شریں۔ ترا شر پا، نکو پادا برو دزماز کے نماز کن۔ ما ایرے چطور شر روچ من روچگے، شر روچگے پایا دوم دا۔ نیو نماز کزا، عصر مغرب ہے نہیں۔ اول نماز، رندا روچگی، اول نماز بکن، نی مرد روچ، تو اینا بس روچے تا من دے، بل نماز نہ کن۔ پکیر تے واجہ چا دروچیں روچگے، من منا سوچ دانی، ماما رمضان یکے کے روچگا۔ بلے نماز بکن، اس کے روچگی نہ با، نماز نہ کنے۔ دبوچ کنا، ٹائٹ پر نماز کنا۔ فجر نماز کلی کن کہ عشاء گا، یہ صحیح نماز وقت چاری ڈرام با واپسی، چاری ڈرام با واپسی۔ مردم گوشاں روچگ بے، ڈرامہ، ناچ، چی چیز مردم نچاری۔ ارے تو پادا برو نماز کتی، نماز قضا بی، بچو ورنا بچار سنٹ کو شیر، روچگ تو سجے نماز وانتی وانتی ہوتی۔ جی، عصر قضا ہے، مارکیٹ۔ عصر قضا، ایشے نا۔ تو چو مخا شر نہیں، تو عصر چار روچ گئے، تر پادا برو چما میں پادا، پادا پر پادا، ہمت کا۔ ترا آپ بندگی، آپا کے بندی، وار پادا، پادا، پادا۔ سچ روچ واب، شپا آگا، سچ نہ، آپ بند، سچ روچ واب۔ یہ شپا آپ بندی؟ شپا رو وال بالی کا۔ وال بالی پتو چے کتے، تو شپا آپ بندی، پتا منا فرمائی۔ ما تو گوشتا ما نہیں، آپ نہ بند، آپ ہمش دریں۔ آپ واجہ سر بعد میں ببندی، تو پادا برو نا بیا۔ پادا نا۔ ارے، پادا بریں دا۔ پادا، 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 پادا۔ پادا۔ اتر اللہ سی کتا، رام دمانا نبی لا، میزو کا در نہ ڈرامہ سی رہا۔ زیرا چہ زیرا مو دبو چا چا ارسی سر زیرا تو اس طرح۔ دبو چا وشپاد کا گندے؟ دبو چا بارگا وشپاد کے صلاۃ وفاد کا۔ یہ بانگ ٹیم نزدیکی وارث کجا شو؟ ورشو کا چنے تو گوکا کم کا دے کھایا۔ گوکا کم کا دے کھایا۔ او وارث، او وارث بیا دبو چا ٹیم کجا ہے؟ یہ بانگ ٹیم وارث۔ کار ٹیم تو کار نہ کنے، کار ٹیم نہ شو تو کار چنا۔ الله أكبر، الله أكبر. الله أكبر، الله أكبر. أشهد أن لا شارے بانگ بی۔ إله إلا الله۔ أشهد واجہ چا ما تو ناصر دپا بوجی تو سایدنا نا وا واجہ ڈائریکٹ شو مشوک دپا کو۔ انی شو مشوکا؟ ہاں، آئے مشوک دپے آئے۔ ما تو ناصر دپا بوجی تھی۔ جند ما مشوکی ما کشی شر رہے ہیں۔ أشهد أن محمدا رسول الله۔ شیرا ہلاس مکنے، ما کہاں جائیں؟ السلام علیکم، گلیں چاروکاں ہر کجا ئے وشیانی منگیرا بات ئے۔ ما امید کنیں شمارا مئے اے ایپیسوڈ دوست بی، انچو مارا بچارے، مئے چینل سبسکرائب، لائک، شیئر بکنے۔ او ما شمارا یا گپے گوشیں۔ او اے شارٹ ما رمضان چہ پیسر کشتا، یک میسجے۔ برحال لاتی گوشی مئے معدہ خراب ایں، او لاتی گوشی مارا مشوک نیلی۔ اے درست دروگاں، او روچگ درستیں چیزانی علاج ایں۔ برحال روچگ بے، وتی روچگاں شر شرا بدارے، نماز بکنے۔ او وتی ہمسایگان، وتی مردمانی حالداری بکنے ہر کجا۔ او لاتی سنگتا مارا چارگایاں، او حبیب دشتی چا اماراتا مارا چارگیں، رضوان موج او چا ایرانا مارا چارگیں، او شعیب چا زرآبادا مارا چارگیں، انچو مارا بچارے، اگاں ہر کسی نام گرگ نہ بیتا مارا کمنٹ بکنے، دیمی ایپیسوڈا ما لازم آئی ناما گریں۔ عبداللہ جابر چا بارنا چارگیں، فرید داؤد ہوں مارا بارنا چارگیں، یوسف باسط مارا ہوں بارنا چارگیں، اشانی ما لک لک منتوار ایں۔ انچو مارا بچارے، او مارا مئے چینل سبسکرائب، لائک، شیئر بکنے، شر شر کمنٹ بدیے۔ او ہر کسی نام گرگ نہ بیتا، انشاءاللہ ہم دیمترا آئی ناما گریں۔ او روچگاں وتگے بدارے۔